بي نيوز ۾ خبرن ۽ اپڊيٽ جو سلسلو جاري آهي، خبر شامل ڪيون پيا عثمان شاهوڙي کان جهنڊو مري جي عمرسان پوليس جي وڏي ڪارروائي، عمرسان پوليس ڳجهي اطلاع تي ڇاپو هڻي ٽن ڄڻن هٿياربندن کي گرفتار ڪرڻ جي دعويٰ ڪئي، جڏهن ته D S P Jhando Marri Mehboob Ali Lund ۽ S H O Umarsand Afzal Magsi press conference ڪندي چيو ته اسان ڳجهي اطلاع تي ڇاپو هنيو ته جوابدارن پوليس کي ڏسي فائرنگ ڪري ڏني، جنهن بعد پوليس مقابلي دوران گرفتار ڪيل جوابدارن ۾ علي ڏنو ولد نذير احمد شيدي، قاسم ولد مولا بخش مڪراني، عبدالستار ولد جمعه مڪراني گرفتار ڪيل جوابدارن جي قبضي مان پنج عدد موٽر سائيڪليون ۽ هڪ رپيٽر گن، هڪ پسٽل ۽ گوليون برآمد ڪري کيس ڪيس داخل ڪري جيل حوالي ڪيو آهي. رپورٽ ڪري رهيو آهي حنيف بلوچ، بي نيوز، عثمان شاهوڙي.